سلام كبران كبراتنا زي يوتيوب قناه تخاطنا خميت صنحنا زوان زولكم حصرت انوانون حبريتات حزلكم قريب لكم كسام ودات حبيركم تصلح لعلوت وتدراو از سراويت تግራይ بزعبا وق فانو سمين ولو تزاريو اتي جنرال مسفانو تتحيزو سمو بزعبا استلعله كفل سراويت 24 تግራይ ملسيبم اتي جنرال الفيدرال منغستون بزيت حلالخو غديات قيسم مولا حبريت حزنا يلنا قدام مستر ابي احمد دليتنا نود بحري اب علماو محبرسب لعل تقبلنت ان رخب مصيو بموال نبعل الريشا مخنات بمغبار اب محبراو مرخب بزوان قصو ابزم حلالفو ملخ تزاريبم نافلطو هاجرنت إرترا أب حتى زئتو ملختي أزارارب خوينو قتيلو سبب سلطان إرترا قرحنتم يقلصلو إرتران إثيوبيان بمسعرنا نت زرخبت كتل وتدراو حبريتات بمسناي مجلس أوتيالا أب أديس أبابا زركب إمباسي إرترا وانا فصام مسرح بزعبا غداي صنع متنققتا ملختن كم زلاخ تسمع حوحات غزياوم محدار تግራይን ሃገራው ሓድነትን ትግራይ ብዝብል ቅድመ ወርሒ ዝጀመርዎ ጉባኤ ንኹላ ትግራይ ካብ ገጠር ክሳብ ከተማ ምዝዛም ሎም መዓልትና መቐለ ተመሊሰሎ ካብቶም ኣብ ዝርዝር ሓበሬታና ዝሓዝናዮም ዜናታት እዩ እቲ ጀነራል حوحات ኣይጠፍአን ይኽብሉ ጽኑዕ መልእኽቲ መሓላልፉ ጉባኤ ምክክር حوحات ኣብ ዝቆጸለሉ ላዕሎት መራሕቲ ኣብ ዝተረኸብሉ ሎም መዓልቲ ኣብ መቐለ ተዘትዩ ኣብ ፖለቲካዊ ትግራይ ብተቃውሞ ዝፍለጡ መራሕቲ ዳግም بحوحات ተታሊልኩም ናብ ኩናት ንኽታኣቱ حوحات መዳይዎ ስልጣን ክገብረልኩም ይኽብሉ ምዝ ጉባኤ ብምዝማድ ዘመሓላልፎ መልእኽቲ ኸሪና ኢትዮጵያን ግብፅን በሓድሽ መልክዕ ዓወጥራቴን ኣለዋ ክልቲን በወገነን መግለጽታት የውጻለዋ ግብፅን ዝኾነ ይኹን ኢላ ቀይሕ ጨርቃ ተዳልዩ ከም ዘለ ገሊጻ ኢትዮጵያ እውን መልሲ ሂባትላላ ترامب إسرائيل حماس زغروا وسمع سلام نخزازم حنت مع التريفو تتسويت جبروا ملس حماس دمان ترامب خمسة صح مقاليتهم حماس بريزيدنت أمريكا أنتي كلمة هنا ملس هيبو ترامب بزعبات حماس ذهبوا ملس انتايلهم زرزرة وحبريت حزنا لنا اكسام وداتهم سنة نزرقهم على توفليات زيناتات من تخبط صحكم لايك شير سبسكرايب مقبار يترسع لعلوي وتدراو ازاز سراويت تግራይ بزعبا وقفانو تزاريهم እቲ جنرال مسفانو تتحيزو سمو بزعبا استلعله فلسراويت 24 ملسيبم ابرايا زنقسقس حيل حوحات زمرحو جنرال يوحنس ولا جورجس ويدما جون مديد لسان حوحات اب زغنه وين بين مرح ميديا اب زمحللفو ملختي استفلالي غدايات العلم تزاريهم اب سمينو لا اولديان كبابيان اب استخايدو وق تواقعت حوحات بس حيل تطفانو بحبار تسلفهم كم تواقعو زول حبريتات كزرغخون كلو جنرال يوحنس نزي حاسيوم مزي تتحيزون بوغن منغستي حد دوكمنتري فيلمي يدالهم زلن سمعنا هنا خبل تزاريبهم قدم سومن اب كباب ولديام استخايدو تتحيزو كساب حجي اب زلو خنتات بفيدرال منغستي يخون بامحاره خلاو منغست استباهله ነገር የለን حيل حوحات ተሳትፎ አለው ዝብል حبريتا خزرጋ حصنح اب استفላለዩ ማሕበራዊ መራኸብታት ብዙሃን እዩ መራሕቲ ትምረት ፓርቲ ዝኾነ አቶ ጣሃ አሮዶኑን ኣብ ወጋዓው ገጽ ፌስቡክም ኣብ ዘስፈረው መልእኽቲ ኣብ ትውግ በዋናነት ተሳትፈ ክፍለ ሰራዊት 24 حوحات ምዃኑ ምግላጾም ይዝከር ኣብራያ ዝንቀሳቀስ حيل حوحات ዝመርሑ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ወይ ጆን መዲድ ነዚ ጉዳይ ልዕሎም ኣብ ዝሃዎ መብረይ ናይ ስምጥፋ وفريو سراويت حوحات قون فانو خوينو ايتواقع انكولو نتخسي نتيقامون صلاتنا خفل سراويت 24 نفانو حقيزات واقعيو زبل دوكمنتري يدالو ولو ازني حاسوت دراما يخبلو بترو قسم جنرال عبد الملختم زلعلو كاو حوحات عميتهم كابزوت عزز تستمسرته ني حرامريت سراويت قداي كخون كلا تسراويت بوسان حوحات تخفيتو عمت زوت زي كونس اقديو مستودب يخبل تزاريبهم زغمزي لنكلو كاب حيلتا تግራይ ማእኸል ኣብ ክልል ዓፋር ዝዳለው ዘሎ ዕጡቃትን ናብ ትግራይ ንኽምለሱውን እቲ ግዜያዊ ምሕዳር ኣብ ዝሰሙን እዚ ኣብ መወዳእታ ጻውዒት መቕራቢ ዝከር ገዛሮሶም ሓይልታት ሰላም ትግራይ ኢሎም ዝጸውዑ ዕጡቃት መራሒኦም ጀነራል ገብረዝጋቢሄር በየነ ኣብ ትኽልል ዘለው ፖለቲካዊ ጸገማት ብልዝብ ንምፍታሕ ቅድመ ኩነታት ከም ዘቐመጠ ተገሊጹ ጀነራል ገብረዝጋቢሄር በየነ ከም ዝበለው ላዕሎት መራሕቲ ሓይልታት ትግራይ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ወርሒ ጥሪ ኣብ መወዳእታ ዘመሓላልፎ ንሓደ ፓርቲ ኮነን ዝብል ውሳነ ካብ ምፍራስ ብተወሳኺ ነቲ ስዒውን ዝፍጠር ጌጋ ይቕሬታ ክሓቶ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ታሕተዎት መዋቕርቲ ምሕዳርን ብሓይልን ምቕያርን ኣብ ዝንቀሳቐሱ እዋን ሓይሊ ዝተጠቐሙ ንሕጊ ቀርቡ ክብሉ ቅድመ ኩነታት ተቐሚጦም ልዝብ ዝህሉ እንተኾይኑ بزي شراو أكل كخون اللو زبل أمنت كم زلهم جنرال جبرزجاوير بينه ويودن طرو ندوتشو فيلي أبزها وقال قليصهم نافلطو هاجرنيت إرترا أب حتى زؤتو ملأختي أزرارب خوين قتيلو مرحت إرترا دما قرحنتهم يقلصلو إرترا دما نقدات بقولي له 5 تريو بمقلات صنع مرقص فليتا إرترا أزمتن قطا زي ذهبت هورن ريفيو استبهاله مع خن حبريتا إثيوبيا أب شحن 993 إرترا ذهبتو أفلطو لالاونت هاجر داغما يكتمرمرو كتنصقون زتقلب حيلتات أكرخرن سفحين تنتنا دحر مقرابيو كم تصحف أبتي أب شحن 993 استوها أفلطو أمونغو مرحت حوحتن هقدفن زنبرنا يكونات اوان بحزنت زري بوليتيكا وسانه نيرو يبل انتونه
ናጽነት ውሳነ ዝተመስረተሉ ዝሓሸናይ ጉራው ትዝምድና ክመጽእ ይዝብል ተስፋ ድሕሪ 30 ዓመታት ሙሉእ ጌጋ ምባሩ ተረጋጊጹ ዝብል እቲ ትንተና ኤርትራና ኢትዮጵያ ድሌታት ልምዓት ከም ዕጋት ሓሊፉ ጽልዋ ኢትዮጵያ ድሌትን ወደባትን ንምድምሳስ ምስ ግብጽ ካብ ምስላፍ ድሕር ከም ዘይበለት ብምውቃስ ይገልጽ። እቲ ጽሑፍ ናብ መደምደም ታቀርብ ከሎ ኢትዮጵያን ኤርትራ ዝሃብቶ ኣፍልጦ ዝተመስረተሉ መንፈስ ተስፋ ኤርትራ ባዕላ ከም ዘጥፈቶ ብምግላጽ ኢትዮጵያ ነቲ ኣፍልጦ ንምንጻግ ሕጋውን ስትራቴጂካውን ምኽንያት ኣለዋ ይብል። ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኣቐዲሙ መልሲ ዝሃበ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ድሕሪ ዝሕቶ ኣፍልጦ ሃገርነት ኢድ ብልጽግና ኣለዎ ኢሎም ነይሮም። የማነ ገብረ መስቀል ብመጀመርያ ናጽነት ኤርትራ ብኢትዮጵያ ይኹን ኣብ ምድሪ ብዘሎ ዝኾነ ሓይሊ ዝተመቻቸውን ዝተወሃበን ጉዳያት ኣይኮነን የግዳስ ብኸቢድ መስዋዕቲ ዝተረኸበ እዩ ክብሉ ምግላጾም ኣይዝንጋዕን። ሎም መዓልቲ እቲ ንሶም ዝመርሕዎ ቤት ጽሕፈት ማለት ሚኒስተር ዜና ኤርትራ ኣብ ኤክስ ገጹ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ሰራዊት ኢትዮጵያ ክዋጋእ ከሎ ብፍላይ ኣብ መንደፈራ ምጽዋዕን ዓሰብን ከመይ ከም ዝተዓረሙን ካብ ወገን ኢትዮጵያ ክንደይ ሰራዊት ከም ዝተበተነን ከም ዝቆሰለን ከም ዝሞተን ከም ዝተማረኸን ብቁጥር ኣስፊርዎ ኣሎ። ናጽነት 1993 ብኹናት ስዕርና ዝረኸብናዮ ክብል ዘመልከተ እቲ ቤት ጽሕፈት ካብቶም ኣብ ኤርትራ ተዋፊሮም ዝነበሩ 130,000 ወታደራት ኢትዮጵያ 114,000 ዝኾኑ እሱራት ከም ዝነበሩ 80,000 ናብ ባርካ ሱዳን ብዝወስድ ደብ ዝተተሓዙ 21,000 ድማ ኣብ ደቡብ ክሳድ ኢትዮጵያ ዝተተሓዙ ኣብ ከባቢ ኣስመራ ድማ ካልኦት 16,000 ወታደራት ብድምር ልዕሊ 114,000 ወታደራት እሱራት ከም ዝኾኑ ገሊጹ 16,000 ወታደራት ድማ ኣብ ውግእ ከም ዝሞቱ ምግላጽ ስዕርና ኢና ናጽነት ዝረኸብና ክብል እቲ ሚኒስተር መልእኽቱ መሓላሊፉ። ኢትዮጵያ ከም ትዝበሃል ዘሎ ሕቶ ሃገርነት ተልዕል ንሕና እውን ኣብ 1952 ክሳብ 1993 ብኣቆጻጽራ ፈረንጂ ኢትዮጵያ ንዝወሰደቶ ሃፍትን ንብረትን ብቢልዮናት ዶላራት ዝግመት ካሕሳ ክነሓትት ኢና ይብል። ነዚ ድማ ታሪክ ኢራቅን ኩዌትን ብምጥቃስ ልዕሊ 50 ቢልዮን ካሕሳ ዝተኸፈለሉ ታሪኻዊ ፍጻመ ነዚ ጽቡቕ መርኣያ ኢሉ። በዚ ድማ ኣብ ጉዳይ ኣዲስ ኣበባ ዝርከብ ኤምባሲ ኤርትራ ዋና ፈጻሚ ስራሕ ቢንያም ጽኑዕ መልእኽቲ መሓላሊፉ እዩ። ሓደገኛ ክብል ዝገለጾ መንገዲ ጓዓዝ ከም ዘሎ ብምጥቃስ ተጠቂቖም ቻርተር ሕብረት ኣፍሪካ እውን ከምኡውን ኣህጉራዊ ሕግታት ብምጥቃስ እቲ ጉዳይ ብቐሊሉ ክረአ ከም ዘይብሉ ገሊጹ። ቀዳሚ ሚኒስትር አብይ አሕመድ ድሌትናን ወደ ባሕሪ ኣብ ዓለማዊ ማሕበረሰብ ልዑል ተቐባልነት እናረኸ መጽኡ የለ ብምባል ንበዓል ኢሬቻ ምኽንያት ምግባር ኣብ ማሕበራዊ መራኸቢ ብዙሃን ገጾም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ተዛሪቦም ቀዳሚ ሚኒስትር ዝበሉ ሎሚ ጽባሕን ንዝኽበር በዓል ኢሬቻ ምኽንያት ምግባር ኣብ ዘመሓላለፎ ናይ እንኳዕ ደስ በለኩም መልእኽቲ እዩ። ከምቲ ኦሮሞ መልክዕ ዘይብሉ ህዝቢ ርእሲ ከም ዘይብሉ ህዝቢ እዩ ዝብሎ ወደ ባሕሪ ዘይብላ ሃገር ህይወት ዘይብላ ሃገር እያ ኢልና ንብልጽግና ህዝብና ብሰላማውን ሕጋውን መንገዲ ወደ ባሕሪ ንምርካብ ንሰርሕ ኣለና ኢሎም። ኣብዚ ጉዳይ እነካይዶ ዘለና ምንቅስቓስ ኣብ ዓለማዊ ማሕበረሰብ ተቐባልነት ብምርካብ ይርከብ ክብሉ ድማ ገሊጾም። ኢትዮጵያ ወደ ባሕሪ ንምርካብ እተካይዶ ዘላ ዲፕሎማስያዊ ጻዕርታት ጸቕጥታትን ካብ ጎረባብቲ ሃገራት ብርቱዕ ተቃውሞ ዘስዕባ ክኸውን እንከሎም ካብ ዝተፈላለዩ ኣካላት ድማ ደገፍ ዝተረኸበሉ እዩ። በዚ ህዝባ ልዕሊ 120 ሚልዮን ዝኾነት ኢትዮጵያ ወደ ባሕሪ ዘይብላ ምዃና ቅቡል ከም ዘይኮነ ብምግላጽ ሕቶኣ ከም ዘርድኡ ዝገለጹ ብዙሓት እዮም። ካብ ሓሳብ ደገፍ ሓሊፉ ንወታደራዊ ኣገልግሎት ዝውዕል ወደ ባሕሪ ንምሃብ ስምዕ ፊርማ ዝነበረ ኣብ ሶማሊ እትርከብ ሶማሊላንድ ዋና አንክ ትኸውን እንከላ እቲ ናይቲ ዕቋን ድሌትን ዝሓዘ ስምዕ እንትኾነ እውን ንሕቶ ኢትዮጵያ ኣውንታዊ መልሲ ካብ ዝሃባ ማእኸል ቀዳመይቲ እያ። ኣሜሪካ ኣብዚ ናይ ኢትዮጵያ ድሌት ጽቡቕ ክበሃል ዝከኣል ርእይቶ ክትህብ እትስማዕ ካልአይቲ ሃገር እያ። ብፍላይ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ዲፕሎማሰኛታት ኣሜሪካ ኢትዮጵያ ብሰላማዊ መንገዲ ሜርታይምስ ኣክሰስ ክህልዎ ከም ዝግባእ ደገፎም መስሚዖም እዮም። ሃገራት ኣፍሪካ ታንዛንያን ኣብቲ ኣህጉራዊ ወደ ባሕሪ ንዘይብለን ሃገራት መዋፅእ ንምሃብ ቃል ዝኣተወትሉ ክትኸውን እንከላ ድሌት ኢትዮጵያ እትድግፍ ካልአይቲ ሃገር ኮይና ኣላ። ወደብ ብምልዓል ከም ኢትዮጵያ ንዝበላ ሃገራት ናይ ወፃኢ ንግድን መእተውን ኣማራፂ ንምፍጣር ከም እትደሊ ብግልጽ ተዛሪባ ኣላ። ካብ ሕብረት ኤውሮፓ ውሕዳት ሃገራት ናይ ኢትዮጵያ ድሌት ከም ዘርድኡ ዝገለጹ እውን ኣለዉ። ፖለቲካውን ቴክኒካውን ልዝባት ድርድራትን ጥራይ ኣማሪፅካ ክኸውን ብምባል ሓሳብ ደገፍ ዝሃቡ ዲፕሎማሰኛታት ኣለዉ። ድሕሪ ኩናት ትግራይ ሓገዝ ኣሜሪካ ብምቕያር ዝንቀሳቐስ ዘሎ ሕብረት ኣውሮፓ እቲ ሃገር ተግባራዊ ክኸውን ዝኽእል ናይ ወደብ ባሕሪ ኮሪደር እትረኽበሉ መንገዲ ከም እትድግፍ ብልኡኻ ተቢላ ኣመልኪታ ኣላ። ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒ ጉተሬስ ድማ ሃገራት ዓለም ኣብ መዳይ ወደብ ባሕሪ ፍትሓዊ ዕድል ክህልዎም ብቐረባ ጻውዒት ተቐሪቦም እዮም። እዚ እውን ከም ኢትዮጵያ ንዝበለ ሃገራት ዝተዋሃበ ደገፍ እዩ። ሶማሊ፣ ጅቡቲ፣ ኤርትራ ከምኡውን እርሒቓ ትርከብ ግብጽ ግና ነቲ ናይ ኢትዮጵያ ድሌት ቀይሕ ባሕሪ ብትሪ ካብ ዝቀዋማ ማእኸል እየን። ሶማሊ ንግዳዊ ኣገልግሎት ዝውዕል ወደብ ንኢትዮጵያ ንምላይ ኣብ ኣንካራ ክትስማዕማዕ እንከላ ጅቡቲ ወደብ ታጁር ብሓባር ንምምሕዳር ኣማራፂ ቀሪባ ነይራ። ሶማሊ ይኹን ጅቡቲ ግና ንሓይሊ ባሕሪ ዝኸውን ኣማራፂ ብትሪ ይቀዋማ እየን። ኤርትራን ናይ ኢትዮጵያ ድሌት ቀይሕ ባሕሪ ሕልሚ ብምባል ብተደጋጋሚ ክትነጽጎ ትስማዕ እያ። ሓድሽ ወጥሪ ኢትዮጵያን ግብጽ ብሓድሽ ወጥሪ ኣትየን ኣለዋ። ሓንቲ ኣብ ልዕሊታ ሓንቲ መግለፂ የውፅእ ኣለዋ። ምስ ህዳሴ ግድብ ዝተኣሳሰረ ግብፂ ኣብ ሱዳን ከቢድ ምዕልቕላቕ ውሕጅ ኣጋጢሙ ኣነ እውን ኣብ ሓደጋ እዩ ዘለኹ ኢላ። ነዚ መልሲ ዝሃበ መንግስቲ ኢትዮጵያ ሎም መዓልቲ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ሓበሬታ ሓሶት ኢልዋ። ነሶምን ንዝወፀ ናይ ግብፂ ጽኑዕ መግለፂ መልሲ ዝሃበ ሚኒስተር ማይን መስኖን እዚ ናይ ግብፂ መግለፂ ሸርሒ ዝመልኦን መሰረት ኣልዎን ኢሉ። ሚኒስተር ማይን ኢነርጂን ግብፅን ህዳሴ ግድብ ብኣግባቡ ብዘይምምሕዳርን ዝተለቐቐ ማይን ኣብ ሱዳን ውሕጅ ኣስዒቡ ብምባል ዘውፅኦ መግለፂ ተኸቲሉ ኣብ ዝሃቦ ናይ መልሲ
መልسي بحسوت سمل شرحن زمولون يلو أبتمال مجلس يوم محدار تقدب زوسودو زي حلفنا توسقمتي استفتر سب سرحن وحجن كم زخونه بمجلس كايروزوت أو مجلس إثيوبيا وجيزات الله لما ينموت مخنيات زبلته بوليتيكا ويلا إذا بإثيوبيا استوانجلنا أي جبتي مينستر ماين مسنون إثيوبيا نمرة داسي قدب ماي كفسس نمرة أي كابت تثبيت العلم ماي حزاني راد حر مرة حلفنا تقدب أو حدا معلتي 485 مليون متر كيب زبط حبرتو عمتن ماي نخليك قوسينهم إذا ما أو السودان وحجة سعيب مال إثيوبيا وانجيلو نزناي جبز وانجل ملس زهاوي مينستر ماين إنرجين إثيوبيا لومي 24 مسكرم كلتشحن 10 شمونتن باقوطة ترى إثيوبيا أو زوصو مجلسي اتزغاربه وانجلا شرح زمولو مسرت ألبونيلو بتستفتروا حج قداتن كم زبط حن استقلت سميناوي السودان اتوحج مثلو تستأسس رنبر مستقدب استأسس رنجر كم زي بقولوا قالي سايا إذا زفلت دما ناي سودان كيلاتات ما يوم جبزون بوجنا بزعبا سودان بعلن شغلتان تقلت لا دنجتهم ملك عماين مسكالوت مخنياتات تدماميرم أو سودان مريت حرشان بزحت عدتاتن بوحج خط لغلغا كم زجبرا يا تقلت مينستر ماين إنرجين إثيوبيا نزي خسي أبزها وملسي لوم أوزوت مجلتي جبتي بحثوت استملا استزاوع عنتهم كلن زمولون مجلتوت يايلو عبي قد بداسي انت زي هلوكا أبز حلف أوارح أب حدقنيا بوتاتات إثيوبيا ترى أي خبيت زناب السودان جبتن أب هوت سبن مسرة لمعة تاريخها وعنوة كم تيخل نيرو إلو أتنايت مال مجلتي جبتي أهجراو حق محبر سبن نمدنجاج حسوت استملوا انت الرخان مفترض على ميلو أتناي جبت وقصة مستناي سودان سب سلطان بزعباتي وحزو استبها لمخنيات زجاج أو مينستر حرشان مسنون سودان كأن مخنيات توحج مش إثيوبيا متأثر زي ولو كاب تعدى أباي زمت فست ماي بموساخو يلو بتوساخون سب سلطان سودان اتموساخ فست ماي مسلوطي أيرم بس أساسا نايزنا متن مغير سفت رخون كم دخل قريتهم نيرم جنرال حوحات ولا حدا يتفني لهم قواي مخكر حوحات أبزغط العلوت مرحت أبترخوا لهم معلت أما غلة تزتي بريزنت جزيهم محرار كل تجراي ليترال جنرال تادس وردن حوحات مدحاني وخن متفا زكال بأوالات وترأي لهم ليترال جنرال تادس ورده لومي أما غلة استخايدوا قواي ترخيهم إزي تزاريهم أبت قواي أبو مبر حوحات دكتور دبرت إنجر ميكيل زركوا لعلوت بوليتيكا والتدرات مرحت الترخيهم نيرهم بريزنت جزيهم محرار كل تجراي ليترال جنرال تادس ورده نتناهي لونا حدقة تردينا حدنت ولودات تجراي نمرقات برتع مسرح أزي أقداس يخبلوا أبتو قبائي أو زم حلالفهم ملخ تزاريبهم جنرال حوحات برؤس بأبالاتهم كدحن ويكتأفئ يخيلي يخبلوا دما قليتهم ترامب إسرائيل حماس نزغروا وسمع سلام نخزازم حنت مع التريفو تتثبت تجبروا له ملس حماس دمان ترامب خمس وصحهم قاليتهم حماس إسرائيل وين أسرات المفتاح مسمعوا ترامب أوقع وقطوا تروز أبز فرو ملخت قاليتهم مسرة بريزيدنت أمريكا دونالد ترامب زغربنا سلام وتنجاز حماس إسرائيل وين أسرات المفتاح كتسمع مع ترامب قاليتهم بريزيدنت ترامب تمال مشت أبز هو مجلس حماس نزل على سلام دلو مخانا أب زرزرة وقدات دمازته كم زكاية تزاربهم إسرائيل أب غزة التكايدو زلامت قاعتي بهوت كتوقارت دمات ترامب أب مجلس يوم أزخاخيرهم تقولجلن محدار تزوبا حويسو أب توساخ زرزراو قديات نمزراب دردر كجبر كم زدل فليتهم حماس أب تناي سلام وطن كاب سفرو عسران تات ماخل أب أزيوم مسرتاو قديات تراي تغرت تجبر خون كلهم كابزياتهم دما بهوت زلون زموتن أسرات اسكرين من لوات مواغر من لوات أسرات نمفتامن كينات المقرات حاجز نمتاون غازا بفلسطينيين تكنوقراطات كتم حدر زبل تقبليلو حماس نمتا عدل غازا بزملكت قديات نمزراب فقادنيا مخانو كم مغلاط حليفون غازا بناي وصا حيلتات بزعوا محدار حماسن أب قدايات فلسطين وبزعوا مغلاط انزقربه نطفات بتزاور منجد كم زي تقبلهم تستقمت الحركات يملكت حماس أبز مغلጽ نتوم أب عربن اسلاميين حجراتن كون بريزيدنت ترامب استجبر صعرتات سلام مسغانا قريبو ني حماس مغلጽي أبتناي ترامب سلام نوطنن كاب زركو 20 نطفات ماخل نابنت عتق مفتاح ناي وشط متحላለف ناي اطوار مفريتاتن مفراسن ناي سلام بورد مدلاون زبولو نطفات قطاو ملس بزي ماو حالف ويو بريزيدنت امريكا دونالد ترامب قدامي مينستر اسرائيل بنيامين نتنياهو زعوا حدش ناي سلام وطن غازا سمع موصحو من يذكر اتناي مرحت وطنات وتدارو سرحيتاتن بهصص قارص حماس او وشط 72 ساعات 10 اسرائيلاوان اسراتن ناي زموت اسرات اسكارينن كركب زبل حساب اقريب نيرو عملت دما بمايت زقطرو استمارخو نبرت غازا كلكو يوم حماس ابتناي سلام وطن زي يسمع مع انت خوينو امريكا نتناي نيتانايهن وفرن مدفع حماس كم تدقف قليصا نيرا كبرات تخاتنا لو مزحتنا ارستو غدات ابزازيمنا لنا لايك شير كومنت مغبار چانالنا دغفكم تገልጹ نازخاخرنا مسكالو تحبريتاتات كساب نرخب سلام نعكم